جعلي ڊوميسائل ڪيس ۾ سنڌ حڪومت جي وڪيل کي درخواست گذار کي جواب جي ڪاپي ڏيڻ جي هدايت ڪئي وئي آهي. سنڌ هاء ڪورٽ ۾ ٻڌڻي دوران درخواست گذار ايم ڪيو ايم اڳواڻ خواجا اظهار الحسن پيش ٿيو. رڳو دير لاء حربا استعمال ڪيا پيا وڃن. خواجا اظهار الحسن جو چوڻ آهي ته 44,000 نوڪرين تي افغانستان جا ماڻهو به ڀرتي ڪيا ويا. سنڌ حڪومت طرفان جواب جمع ڪرائي ڇڏيو آهي. اسسٽنٽ ايڊووڪيٽ جنرل سنڌ عدالت کي آگاهه ڪيو. جعلي ڊوميسائل ڪيس ۾ سنڌ حڪومت جي وڪيل کي درخواست گذار کي جواب جي ڪاپي ڏيڻ جي هدايت ڪئي وئي آهي. سنڌ هاء ڪورٽ ۾ ٻڌڻي دوران درخواست گذار ايم ڪيو ايم اڳواڻ خواجه اظهار الحسن پيش ٿيو. خواجه اظهار جو چوڻ هو ته رڳو دير لاء حربا استعمال ڪيا پيا وڃن، 44,000 نوڪرين تي افغانستان جي ماڻهن کي به ڀرتي ڪيو ويو. سنڌ حڪومت طرفان جواب جمع ڪرائي ڇڏيو آهي. اسسٽنٽ ايڊووڪيٽ جنرل سنڌ عدالت کي آگاهه ڪيو. خواجه اظهار الحسن جو چوڻ آهي ته سنڌ جي گورنر لاء اسان طرفان ڪو به نالو ناهي، نئين گورنر جو مطالبو آهي. خواجه اظهار الحسن سنڌ هاء ڪورٽ ۾ حاضري کانپوء ميڊيا سان غير رسمي ڳالهه ٻولهه ڪئي. سندس چوڻ هو ته پهرين مڪاني حڪومتن لاء قانون سازي ڪرائينداسين، وزارتون ننڍي ڳالهه آهي، بعد ۾ وٺي وٺنداسين. حڪومت کي ڄاڻ ناهي ته جعلي ڊوميسائل ڪيئن ٺهندو آهي. خواجه اظهار الحسن چيو ته آخرڪار ڪي پي ۽ بلوچستان ۾ جعلي ڊوميسائل ڇو ناهن ٺهندا؟ अब तो आप हुकूमत में जा रहे हैं तो ये मसला वहाँ पे बैठ के हल कर सकते हैं। हुकूमत को खुद नहीं पता जाली डोमिसाइल पी आर सी कैसे बनते हैं, इसीलिए तो अदालत के पास आए हैं। नहीं, अब आप खुद हुकूमत का हिस्सा बनने जा रहे हैं, बल्कि आपसे बनने जा नहीं रहे, हलफ उठा लिया है। हुजूर वाला मसला ये है कि जब डिप्टी कमिश्नर असिस्टेंट कमिश्नर जो कि हुकूमत की मशीनरी होती है उन्हें खुद नहीं पता कि डोमिसाइल पी आर सी बनता कैसे। मुझे अदालत से बस ये चाहिए कि प्रोसीजर बता दें कि ये तरीक़ेकार है बनने का। आखिरकार के पी के में जाली डोमिसाइल क्यों नहीं है, बलूचिस्तान में क्यों नहीं है, सिर्फ कराची में या पूरे सिंध में क्यों जाली डोमिसाइल बन रहे हैं, ये सवाल है अदालत से। अच्छा, जो अब आपका अलायंस हो रहा है, हुकूमत तब्दील خواجه اظهار الحسن جو چوڻ آهي ته سنڌ جي گورنرشپ لاء اسان طرفان ڪو به نالو ناهي، نئين گورنر ٿيڻ جو ڪو مطالبو ڪيو آهي. سنڌ هاء ڪورٽ ۾ ميڊيا سان ڳالهائيندي سندس چوڻ هو ته پهرين مڪاني حڪومتن لاء قانون سازي ڪرائي وٺون، بعد ۾ وزارتون وٺي وٺنداسين.